السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ ءَ سلامت بات ئے۔ کلاں چہ پیش گوں شما یک دزبندی ہمیش انت کہ مئے چینل ءَ شما چارگ ءَ الم مئے چینل ءَ سبسکرائب بکن ئے، پرچا کہ شما مئے چینل ءَ سبسکرائب کن ئے، مئے دلبڈی دیما روان کن، ما گیشتر جوانتریں کار پر شما کاراں، شمئے دیما پیش کناں۔ پرچا کہ اسکرین ءِ دیما مئے استیں سبسکرائب کنگ ءِ طریقہ، الم ہمے طریقہ مئے چینل ءَ سبسکرائب بکن ئے۔ ما نوں وتی مراگش ءِ نیمگ ءَ رواں۔ مرچی ما وتی دیوان ءِ توکا مولانا عبدالخالق صاحب دعوت داتگ کہ مرچی ما انچیں مسئلہ لنتیں استاں کہ مئے گوں شمئے درمیان ءَ روزانہ بوگا ہم ما شما اشاں ہچ اہمیت دیگا نہ ایں۔ آیا اے گناہاں یا کہ گناہ نیاں اشاں ما کنگا ہاں؟ مرچی ہمشانی سرا کسانیں چمشانکے دیاں۔ منا ہمے امید انت کہ شما مئے اے ویڈیو ءَ چارے، مئے پروگرام ءَ چارے و وتی لوگان توکا، وتی علاقان توکا تبدیلی کارے۔ واجہ ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ واجہ ما گیشتر کہ علاقان توکا گرد و تر کنگا ایں، ما گیشتر مسئلہ بازیں گندگا ایں، بلے ما چارتگ کہ مئے ہمے راج اشانی سرا ہچ اہمیت دیگا نہ ایں، اشاں ہچ مسئلہ نہ سمجھگا ایں۔ نوں مرچی لہتیں سوال استاں کہ ما گوں تو کنان نے، مئے گلیں چاروکاں سرپدی بدے، آیا اے گناہاں یا کہ گناہ نیاں؟ درساں ساری مئے جست ہمش انت کہ روچگ ءِ حفاظت چون کنگ بی؟ مردم مثل سجیں روچ ءَ روچگ ایں کہ آئی ءِ ارادہ ہمش انت کہ مثل ما جوانیں وڑے ءَ روچگ بی، بلے بازیں مردم است کہ روچگ ءِ حفاظت ءِ طریقہ نہ زان۔ نوں تو مئے گلیں چاروکاں مارا سرپدی بدے کہ روچگ ءِ حفاظت کنگ ءِ طریقہ چون ایں؟ تئی واجہ باز مہربانی کہ تو مارا مدعو کت و اے مراگش ءِ توکا اور اے گپ ءُ تران ءِ توکا شامل کت گوں۔ تو تئی سوال وشیں سوالے۔ تو مئے اے روچگی حفاظت چے وڑا بیت انت؟ جی۔ تو واجہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ رب صائم لیس له من صیامه الا الجوع و رب قائم لیس له من قیامه الا السهر۔ باز روچہ دار انچوشاں کہ آہانا بغیر چہ گژن و تن چہ دیم آہانا ہچ نہ رسیتیں۔ جی ہاں۔ اور باز انچیں روچہ داراں کہ آہانا بغیر یعنی قیام و ما اوشتگا چہ دیم آہانا ہچ نہ رسیتیں۔ تو یعنی ای ہما مردماں کہ روچگ داشتگی، روچگ داشتگی بالفرض تو نوں آ وتی زبان حفاظت نہ کننتیں۔ زبان ءَ چہ دروگ بندنتیں، زبان ءَ چہ بد کلامی کننتیں، اور یا کہ ایشن کہ بد نظری کننتیں، اور یا کہ ایشن کہ مختلف زا و بد کننتیں، اچھا۔ تو ایشی ءَ چہ آہن روچگ ءِ سرا اثر کیتیں۔ بظاہر آئی روچگ داشتا، اچھا۔ لیکن آئی روچگی بوت، لیکن آ جو ثواب آں، آہن جو ثواب کہ اصل رسنتے، آ ثواب آہنا نہ رسنتے۔ یعنی کہ تو دپ ءِ کنٹرول نہیں، مردمانا ہرچی دپا جی۔ در کے گوشاں، روچگی حالت توکا بزاں، روچگ توکا کمزوری کیت۔ جی، روچگ توکا کمزوری کیت۔ واجہ دین اسلام صفائی بابت چی گوشی؟ مئے گلیں چاروکاں کمکے سرپدی بدے صفائی بابت۔ جی، ماشاءاللہ، تو اے سوال وشیں سوالے صفائی بارہ۔ تو واجہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد انت کہ الطهور شطر الایمان۔ صفائی و پاکی نیم ایمانے۔ تو صفائی و پاکی وقتی نیم ایمان انت، تو اشیا چہ معلوم بیت کہ اسلام توکا صفائی ءَ را بلاہیں یک اثرے ہستے، جی، بلاہیں یک اہمیت ہستے۔ اہمیتے ہست انت۔ جی ہاں۔ تو ما عام طور پر ما صفائی خیالداری نہ کناں۔ جی ہاں۔ تو اشی کہ صفائی لوگے توکا مردم بہ بی، ہما مرد آدم بہ بی، لوگے توکا صفائی وتی ہما جاگہا، وتی نندگ پاداگے جاگہا، وتی ہما بسترانی جاگہ صفائی سترائی مرد آدم وت آئی ذمہ داری۔ جنی آدم چدو گیش آئی ذمہ داری کہ لوگے توکا آ وتی لوگے توکے صفائی آ وتی جی ہاں، انو گیشتر یعنی کہ لوگان توکا جنی آدم آنا، جی ہاں۔ جنی آدمانی گیشتر ذمہ داری بنی کہ آ لوگے توکا صفائی بکناں۔ صفائی، لوگے توکا آئی صفائی، آئی رزان بالفرض، رزان وقتی کہ آئی کہ نارشت و نان ورگ آئی کہ استعمال بوتاں، پدا فوراً صفائی واسطہ بروت صفائی بکنتے، آہاں پہ دومی روچے واسطہ، سیمی روچے واسطہ ایر مکنتے۔ جی ہاں۔ اور ہمیں وڑا وقتی کہ مردمی، وقتی کہ ہما گد و پچ کہ چل بوتاں، آ ہم بھی ہمیں وڑا ہمیں ایر مکنتے کہ ہفتگ ہفتگ، دو دو ہفتگ آئی گد و پچ ایراں، آ صفائی نیاں۔ اور ہمیں وڑا لوگے توکے آئی فرش ایں، لوگے توکے آئی صحن و لوگے دیم ایں، اور ہمیں وڑا لوگے جو آئی گلیاں اشاں صفائی، اور ہمیں وڑا وتی ہما کہ زالبول ہما کہ ہن چکاں کسان کسانی چکانی صفائی سترائی، آہانی خیالداری بکنتے، گونڈوانی خیالداری بکن۔ یکے مئے کمزوری زالبولانی یک ایشی کہ صفائی توکا کہ جو مئے گونڈیں چک آں، آہاں کہ جو مئے گونڈو کہ زالبول کہ پیک پادا دینتے، ہما مات کہ آہاں پیک پادا کہ دینتے گونڈو آنا، تو بری بری تی روچ ہمشی گوما ہاں۔ اچھا۔ تو اے سک باز ناپسندیدہ چیزے۔ پرچا کہ گونڈو نام معصومی چیزے، گونڈو معصومی، آ فرشتہ صفتیں چیزے۔ جی۔ تو وقتی آ فرشتہ صفتیں چیزے، معصومی، بے گناہیں یک کسانیں چکے، تو اشرا وقتی کہ چین کہ بو پیک پادا داتاں، وقتی کہ آئی ہما گندگی بو، بالفرض آئی غلاظت کہ بو، فارغ کہ بو، فوراً آئی دور دے و صفائی، آئی مئے گونڈو صفائی بکنتے۔ اے وڑ نہ کہ دیر دیر تک اے وڑا ہما چک کہ ہستے آؤں بیماری جی، بیماری شکار بی، ہما جراثیمانی، ہما مختلفیں کہ بیماری کہاں شکار بیتے، تو صفائی ستھرائی بھی بیتے۔ اور یک ایشن کہ وقتی کہ صفائی ستھرائی کو، یک ہما لوگ کہ ہما لانشو کہ رپتاں، تو آہاں یک کریا ایر بکننتی۔ بعض وقت اے بی کہ صفائی کنا پدا لوگا چہ ڈن دور دیاں۔ ہاں۔ ڈن کہ دور دا گلی توکا، گلی توکا بعض وقت مردمی گوزگائیں، عربی تقریباً اے بعض چیزی وڑیں بوتا، وجہ گپ تی دپا ہیں کہ بعض وقت مردم ہمیں روڈ سائیکل سر گوزگ بوتا، برے بچے گونڈو پیک سر کپتا، بالکل اے وڑ بوتا، برے بچے دے گندگی سر کپتا۔ نو تئی گوشگ ءِ مول مراد ہمش کہ بایدیں مردم اے وڑی چیز ہم خیال بکنتے کہ دیوال پشت آیا من دور دیاگاں، برے مردم گوزگاں یا کہ نہ۔ شرمند چاروکاں، اے یک اہمیں چیزے کہ واجہ بیان کو۔ اکثر ما گیشتر دیستا کہ پلا چہ ڈن، کمپان چہ ڈن چیزے دور دیگ، بعدیں آئی خیال کنگ بی، برے مردم گوزگاں یا کہ گوزگاں نہ۔ واجہ ما بازیں ٹیم ءَ دیستہ کہ مردم گونڈ گونڈکیں گپانی سرا وت سرا وت، یعنی کہ مجبور نہ ایں، دگہ کہ لٹ و کٹے کنگا نہ ایں، وتی سیدھیں گپ کو دروگ بنداں، اکثر ہمے وڑیں۔ جی، اے یک مزنیں، یک انچیں اہمیں مسئلہ اے اور انچیں یک بدبوداریں یک گپے دروگ۔ اللہ تبارک تعالی وت قرآن مجید کو فرمائنی کہ لعنت اللہ علی الکاذبین۔ وقتی کہ اللہ تعالی یک کجام گپے سرا کہ لعنت دور دیگا ہیں تو ایشی چہ معلوم بی کہ ایشی بلاہیں یک خرابیں چیزے۔ اور فرمائیں، واجہ فرمائیں کہ وقتی کہ انسان کے دروگ کے بندیتے تو دروگے بندگا چی ہما فرشتہ دور تچنتے چرائی چی۔ اچھا۔ دروگ کہ بندی انسان ءِ زبان چہ وقتی دروگ کہ در کیتے، تو دروگ بندگا چی فرشتہ آئی کہ گوما گون رحمت دور تچنتے، تو ایشی چی معلوم بی کہ یک دروگ بلاہیں، یک خرابیں چیزی دروگ۔ اور دگہ ایشی کہ مردم عام طور پر کسان کسان چیزیں سے مردم دروگ بندیتے۔ جی ہاں۔ بعض وقتا لوگ توکا ہیں، مات وتی چکے دیگ چیزے واسطہ دروگ بندی۔ ہاں۔ تو واجہ اے چیزے بھی واجہ منع فرمائیتا۔ اچھا۔ تو یک رندے یک شخصیا، یک بلکہ یک ماتیا وتی چکا را توار کو کہ بیا ترا چیزا تر دئیں، مرو بیا ترا چیزا دئیں۔ ہاں۔ گڑا وقت کہ آت کرا، تو واجہ فرمائیت کہ آیا حدیث مفہوم گوشگاؤں۔ ہاں۔ تو آیا تو اشارہ گونڈور کہ تو توار کو، آیا تو واقعی تو اشار چیز دیگ لوٹتگ ات؟ ہاں۔ یا کہ نہ؟ یک رد دیگ واسطہ، یک رد دیگ واسطہ۔ تو آئی گوشت کہ ما چیز آئیے یعنی ما دیگ واسطہ۔ تو واجہ فرمائینت کہ اگر تو میں آئیے پر رد دیگ واسطہ تو آر توار بکتے، ایک بلاہیں گناہی۔ اچھا۔ تو ایشی کہ ما شما یعنی وتی چاگردانی توکا اکثر مئے زالبولاں، ہاں، چکانی دیما دروگ بندنتے۔ بندن، جی ہو۔ پلان چیزا بیار، مئے تو برو چو ہمسایگار چو بگوش، یک دروگے دپے دنت تو راہ دنتے۔ ہاں، سرا چھٹی نیتے کہ چاچے برو۔ اور یا کسے کہ مردمی کیتے پت آرا گوشی کہ بگو کہ منی پت ادا نئیں۔ ادا نئیں، منی پت کارا شتا، منی پت پنجگورا شتا، منی پت کراچیا شتا، منی پت تربتا شتا، چک بجندے لوگا ایں۔ نو ادا ہمچو معلوم بی کہ اے کہ مردک کہ لوگا نشتا، دروگ بندگا، اے یک رجحان پیدا کنگا۔ رجحان پیدا۔ اے چکے ہما چکے، او، اے چکے ذہن نہ دیگا انتے، جی ہاں۔ چکے مزن بیا، وتی چکے ذہن نہ دنتے، یعنی کہ اکثر بیشتر شرمندیں چاروکاں مئے ماحول مئے مستریناں چی خراب باں، مئے لوگا چی، مثال مئے ہما زالبولیں چکانی مثال رد دیگے واسطہ یک جاگے روگاں چکا توار کن کہ بیا من ترا اے چیزا دیں، پدا نہ دنتے، گڑا اے چکے ذہنا ہمے دروگ نندی، گڑا ہمے دروگ دیما رجحان زوراں کن دیما روتیں۔ نو واجہ ہمے بابت انگا مئے چاروکاں چک سرپدی۔ وقتی کہ دروگا کہ اشکو کن، آئی ذہن توکا نندی کہ شریں چیزے۔ شریں چیزے، جی ہو۔ شریں چیزے ہمیشہ گڑا دروگ بندی۔ حتیٰ کہ بعض وقت اے بھی وتی جندے پتارا بھی رد دن پدا۔ رد دن، جی ہو۔ ظاہر ہے کہ پتا کے رد پتارا دروگ چین کن۔ ہمے وجہ چہ بعض وقتا وتی پت بالفرض کیسگ ءِ زرم بھی کشیت۔ کشی، ہو۔ یا دگہ ہمے کارے کنت۔ یعنی ابتداءً وقتی کہ چک کجام کہ برائی کہ وقتی کہ زوری، برائی کہ اثر کہ زوریت، خرابی اثر کہ زوری، ابتداءً چہ وتی لوگے توکا چہ زوریت۔ جی ہاں۔ واجہ گونڈ نہ چہ بہت گپ تی دپا ہیں۔ ٹوئیں ما دیستہ شریں شریں مردم دروگ بنداں۔ جی۔ یا اے، آیا اے یک رجحانے یا کہ اے دروگے ہما نقصانات سرپد بوگا نیاں؟ اے اصل اش کہ نقصانات بھی زاناں، بلے پاد پر دیگے مرچی دورا۔ بچار یک مردمے، واجہ نبی، اللہ تبارک تعالی بلکہ فرمائنی کہ ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون و اذا کالوهم او وزنوهم یخسرون۔ اللہ تعالی فرمائنی کہ ہلاکت ہما مردمانی واسطہ کہ آ ناپ تول ءِ توکا کمی کننت۔ مردمان چہ وقتی کہ زوراں، پورا پورا زوراں، وقتی کہ کیلو کناں وزن دیاں، دگران دیاں تے، کم کناں دیاں تے۔ تو ایشیں کہ نو بعض وقتا سوداگرانی معاملہ ہیں۔ نو سوداگر ہے، نو یک چیزی آئی وجہ پا 70 کلدار زورتا، 100 کلدار زورتگی۔ نو وقتی کہ گراک آئی کرا کیتے تو آ سوگند وارتے، دروگ بندیتے کہ اے چیزا را ما، منا قسم ہے، ما قرآن قسم ہے، ما وتی چکا زورتا، منا نقصان ہے۔ تو اے چیز بھی یک ہما دروگے توکا شامل ہیں گوں، اور اے بھی یک دروگے گوں۔ اللہ نبی فرمائیں کہ منافق نشانی سے ہیں، یکے چمشیں توکا چی دروگ بندگی۔ یعنی منافق، ہما منافق کہ اللہ نبی فرمائیں کہ آ جہنم چیری طبقہ بیتے ہیں۔ اللہ تعالی فرمائیں کہ جہنم چیری طبقہ بیتے ہیں، یعنی انچو آئی خطرناک آئی سزا ہاں۔ تو نو ہما منافق نشانی چی یکی چی کہ دروگ بندیتے۔ منافق نشانی یکی دروگ بندگے۔ تو ایشی چی معلوم بی کہ دروگ بندگا چی مردم وترا پرہیز بکنتے اور کسان کسان چیزا دروگ مبندیتے۔ واجہ دگہ ترا جستے کناں کہ ما بازیں ٹیمباں اشکتا کہ دبوجا اگر تو یک نائے دا، یک شیری دا، نو بازیں ٹیمبے ہمے نائے بی، شیر بی، یا کہ کوام چیز بی، دومی مردم نوارتے کہ من نورن نے، منی یعنی کہ ثواباں توکا کمی کیتے ہیں۔ ایشی بابتا تو مر چیزی بگوش۔ جی تو وشی سوالی کت۔ اے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من فطر فیہ صائما کان لہ مغفرۃ لذنوبہ۔ آ کسا کہ یک روچہ دارے آرا وارینت، آئی روچگی آرا، یعنی دات کہ آئی روچگ آرا وتی پروشت و بزاں دبوچ کو، تو انچوشیں گویا کہ آئی ثواب، ہما روچہ دار ثواب آرا رسنتے۔ واجہ فرمائنت کہ ہما مردم کہ روچگ داشتہ، نو یک مردمے کہ روچگ داشتہ، نو بالفرض تو یک مردمے آرا شتو نائی آپ دا۔ تو نو وقتی کہ آئی دبوچ کہ کو، ہمائی کہ انچو کہ روچگ داشتہ ثواب رسی، ہمینچو ثواب پہ ترا بھی رسی گو۔ یعنی کہ آئی ثواب توکا کمی نے؟ نہ، واجہ فرمائنت کہ آئی ثواب توکا بھی کمی نے تے۔ اچھا۔ یعنی آئی ثواب تو بعض وقتا مردم ہمیں سمجھے کہ ما آئی چیزا بری منی ثواب آئی کرا رونتے۔ بازیں، جی واجہ ما ہمیں ترا گوشگ لوٹاں کہ ہمیں میں چاروکاں دیما ہمیں چیزا کلیئر بکاں۔ بازیں مردم ہمیں سمجھی کہ اشان چو اشکتا کہ آرا ہمینچو ثواب رسیگ گو کہ منی ثواب بلکہ ہمائی رواں۔ بالکل آئی ثواب توکا بھی ہچ کمی نہیں تھی۔ اچھا۔ آرا ثواب بھی دنتے اللہ تبارک تعالی، اللہ تعالی کرا چی مشکل ہے۔ جی۔ ہمینچو کہ ثواب آرا رسیتے، ہمینچو ثواب یعنی ہما دیوکارا بھی رسیتے۔ ہمیں وڑا مردم اے رمضان مبارک کے ماہ ہیں، پرچا کہ بعض وقتا لہتے مردم ہستن کہ آہاں شیر نیستیں۔ جی۔ آ لوٹا کہ ما دبوج بکنیں شیرے گو ما آہاں شیر نے۔ جی۔ زر آہاں بالفرض انچو نے کہ بران تو بازارا دورو و دگہ ایدگہ شیر بزوراں بیارنتے۔ جی۔ تو انو ترا وقتی کہ اللہ تعالی شیر، گوک، پس، دلوت داتا، تئی کرا شیر فراوانی، تو آہانی کرا بھی بوتل شیر را دے گوں، گلاس شیر را دے گوں۔ شرمند چاروکاں، واجہ گپ شما اشکتاں، یعنی کہ دومی مردم ءَ چیزے دیگ ترا، یعنی کہ یک روچگیں مردمے ثواب رساں، آ مردم کہ ورگا انت، آئی ثواب انت کو کمی نہ۔ بازیں مردم ہمیں گوشی کہ ما آئی چیزا نہ وری، منی ثواب آر رساں، منا ہچ نہ رسی، اے وڑ نہ انت۔ واجہ، دگہ یک مارا ہمسائگانی بابتا یک چیز بھی، ہمسائگانی حق پہ دومی ہمسائگے واسطہ چی ہیں؟ جی، اے بھی باز اہمیں مئے شمئے چاگرد ءِ توکا یک مسئلہ اے۔ جی۔ ہمسائگ، یکے ایش انت کہ لوگ ءِ ہمسائگ، تی ہمسائگ انت، تی رشتہ دار انت۔ یک ہمسائگے ہست انت کہ تی چر تو کمو دورتر ءِ، یک ہمسائگے ہست انت تی سفر ءِ ہمسائگ انت، تو اے سجہ ہمسائگ انت۔ جی۔ تو ہمسائگانی بارہ ءَ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ باز تاکید فرمائیتا، حتیٰ کہ فرمائنا کہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام وقتی کہ واجہ کرا کہ اتکا، تو وتی مردمانی ہمساہگ ءِ بارہ ءَ ہمینچو اہمیت ذکر کتا، ہمینچو آئی ءِ ہما حق حقوق بیان فرمائینتگاں حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ کہ واجہ فرمائینی کہ ما رندا ہمے شبہ کو، ہمے دل ءِ توکا منی ات کہ نوں ہمساہگ ءَ را مردم ءِ میراث ءِ گوں بھی شامل بیتیں گوں۔ یعنی ہمینچو ہمساہگ ءِ حقاں۔ حق است، اچھا۔ اور واجہ فرمائینت کہ آ کسر کہ ہمساہگ استیں، آئی ءِ لوٹی لازمی کہ ہمساہگ ءِ خیالداری ءَ بکنت، ہمساہگ ءِ عزت ءَ بکنت۔ دگہ جاگہ فرمائینت واجہ کہ آ کسی کہ اللہ ءِ سر ایمان کاری، قیامت روچ ءِ سر ایمان کاری تے، آرا لازمی کہ ہمساہگ ءِ قدر ءَ، ہمساہگ ءِ اکرام ءَ بکنت، ہمساہگ ءَ را تکلیف مدنت۔ دگہ جاگہ واجہ فرمائینت کہ آ کسے کہ اللہ ءِ سر ایمان کاری اور من رسول ءِ سر ایمان کاری، آرا لازمی کہ ہمساہگ ءَ تکلیف مدنت۔ واجہ ما گپ تی دپا، ما بازیں ٹیم دیستن کہ انو دو لوگاں پشت و دیم ءَ بزاں ہمساہگ بناں۔ جی ہاں۔ بازیں ٹیم بیا ہمے دیم ءِ لوگ ءِ ہمے پسیلانی ہرچی کہ گندگی آپ چیزاں ہمساہگاں لوگ ءِ دپا گوزگا ہاں۔ اے بلاہیں سکے برائیں عادتے۔ و باقی ہمشی وجہ چی ہمساہگ تکلیف بوگا ہاں۔ ہمساہگ ءَ تکلیف دیگ۔ تو ایشے کہ ہمساہگ ءَ را مردم ہچ وڑا تکلیف مدنت۔ ہمساہگ، واجہ فرمائینت کہ آ مردم مسلمان نہ انت کہ آئی دست و زبان ءَ چی دومی مسلمان ءَ تکلیف برسیت۔ اور ہمے وڑا مومن بوت نہ کنت آ وقتے کہ آئی ہمساہگ آئی تکلیفی توکا بہ بیت۔ ہمساہگ چہ آئی دستا چہ تکلیف بہ بیت۔ تو ایشی چہ معلوم بیت کہ ہمساہگ ءِ باز حق حقوق انت۔ اور ایشے کہ ہمساہگ ءَ را زبان ذریعہ تکلیف مدے۔ اے کوکار جگہ، آرا ہر ٹیم کوکار جگہ کنے، آئی ای تکلیفی۔ یا کشے کہ ہمساہگ ءَ را تو وتی لوگ ءِ توکا ءَ ٹیپ ریکارڈ چالو کو۔ ہاں، فل کتا، فل کتا، گانا چالو کتا۔ یا کہ بعض وقت ای وڑ بھی ہمیں سمجھ کہ ما ہمیں شریں کاری واز بالفرض ڈیگ چلائیں، انچو اسپیڈ چلائیں کہ آ لوگ ہمساہگ تی بالفرض آرام کرنے لوٹی تھی۔ تو اے ٹیم بھی آری تکلیف مدے، اگرچہ تو وازے چالو کتا، اگرچہ تو نعتے چالو کتا، لیکن آرا بھی تک اگر تو زانے کہ گوش دار تو وت وتی حد تک گوش بدار۔ آ بلکہ انو واب ڈسٹرب مہ بی۔ ڈسٹرب مہ بیتے۔ آ وتی کارے توکا ایں، آ وتی بلکہ تلاوت آئیں، آ نماز آئیں۔ تو وقتے کہ وتی اسپیکر آرا ٹیپ ہے کہ فل کتا، اگرچہ تو وازے کتا بلکہ آئی نماز تو خلل کیتے۔ اور ہمیں وڑا تو گانا چالو کتا، گانا چی آرا تکلیف بیتے۔ تو ای وڑی چیز بھی مکنتے۔ اور فرمائے واجہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کہ آ مردم مومن نہیں، وقتی کہ وت سیر لاپیں وپتا اور آئی ہمساہگ گژنگیں۔ تو اے چیز واجہ بھی منا فرمائنت کہ وقتی کہ گڑا تو بزاں مومن نہیں، مکمل وتر مومن مگوش۔ تو ہمیں وڑا واجہ فرمائنت کہ وقتی کہ تو روے بازارا، روے اگر تو نارشتی کارے، گوشتی کارے، کجام نارشتی کہ کارے، لوگا کہ گرادے، اگر کمی تو آئی آپاں زیادہ بکن، پتہ کہ ہمساہگا را بھی بدے گوں۔ اور چہ وتی ہما نارشتانی بوئے ذریعہ ہمساہگا را تکلیف مدے۔ اگر تو ہمساہگا اگر تو نارشت گرادگا ئے، ہمساہگ بو جنگا ئے، تو آرا برو برسین گو۔ انو واجہ گپ تی دپائیں کہ ہمساہگ دوریں گپے۔ یکیں کمپانے توکا اگر چار براتاں، پنچ براتاں، سجا دورا دوراں، کس نزان کہ دومی چے گراز۔ جی ہاں، بالکل۔ گپ، بالکل اے معاشرے توکا، ہمے چاگرد توکا، ہمے وڑیں۔ تو اے بلاہیں خرابیں چیزے۔ تو باید انت کہ ما مسلمان وقتی وتارا گوشاں اللہ سر ایمان کارا، ما گوشاں کہ ما قیامت سر ایمان کارا، ما گوشاں ما نبی سر ایمان کارا، جناب محمد صلی اللہ علیہ وسلم سر ایمان کارا، گڑا مارا لوٹی کہ ما واجہ فرمانا بزوراں۔ تو اے ہمساہگ حق کہ اے مارا اسلام سوج دیگا، اسلام مارا باز شر شریں سوج داں، بشرطے کہ من تو بزوراں۔ وقتی کہ من تو اسلام اے چیدہ چیدیں گپاں کہ بزوراں، اے ہمساہگ حق حقوق، اے چیزاں بزوراں، گڑا من تو، منی وتی چاگرد، منی وتی معاشرہ، منی وتی شہر سجا امن و ایمنی تو انو جنگ، میڑ، جھگڑا تو چی واسطہ بوگا ہاں؟ تو ہمیں واسطہ بوگا کہ اسلام چی دور ہاں۔ اسلام چی دور ہاں۔ اسلام آ چیز کہ منا تو کہ گوشگائیں، حق گوشگائیں، ماتے حق گوشگائیں، پتے حق، چکانی حق وتی الگ، جن و مردے حق اور برات و گوہارے حق اور پدا ای ہمسایگ و ہمسایگے حق۔ تو ای ہمسایگے حق کہ وقتی کہ من تو کہ ای چیزانی خیالداری کہ نہ کناں، گڑا تو من تو گنداں کہ چی اندازہ فسادات بوگا، میڑ و جنگ ہر لوگے توکا بوگا۔ وقتی کہ من تو کہ ای چیزا کہ کناں، انشاءاللہ مئے سکونی زندگی گوزیت انشاءاللہ۔ واجہ دگہ یک تر جستے کناں کہ نمازانی سرا اکثر ما گیشتر مردماں دیستہ کہ دست بستگاں نماز ٹیم با آہانی ٹیلگ تچگ ءَ ہاں، کدی مردم گوزی آئی چاراں، کدی گوزی ایشی چاراں، کدی وت اگر چو چو برزا چارگ ءَ ہاں۔ آیا ایشی نماز توکا کمی گیشی کہ؟ جی، ایک باز برائیں عادت تھی۔ اگر بالفرض کراہت کیت، یعنی شر نئے، نماز توکا خلل کیت، اگر تی چک چکرے تو نماز جند فاسد بیتے۔ جی ہاں۔ لیکن جب تک کہ وقتے کہ تو نچارتے، ایکو خیال ہے تی نماز توکا خلل کیتے، مکروہ توکا استا، شر نیا، یہ چیزا باید مردم خیال بکنه۔ بعض وقتا ما دیستگاں، بی ما دیستگاں کہ نماز توکا یکی گوزیتے، ہمے چو چاریتے، وتار نیم چمی چاریتے، اے چیز باز برائیں عملاں۔ نماز توکا مردم جو نماز، اللہ فرمائنی کہ نماز کہ کنے سکون گوں نماز بکن، گوں دلجمی گوں ما نماز بکن، گوں ہما خشوع و خضوع گوں ما نماز بکن۔ تی خیال صرف اللہ تعالی طرف بی بی، دگہ ہچ نیمگا۔ وقتی کہ مردم کہ یک چیز مردم بچاری کہ من تو کہ وقتی کہ تکبیر تحریمہ گوشا اللہ اکبر، دستا گوشا برا، دستا کہ بندا، تو تکبیر تحریم دستا کہ گوشا کہ برت، مراد ہمیشیں کہ بزاں من دنیا سب کچھ چی یلہ داتگاں نوں۔ یعنی دنیا چی ما فارغ ہوں، من صرف اے اللہ، منی توجہ، منی خیال، منی ذہن اے اللہ تئی طرفائیں، تئی نیمگا۔ بلکہ واجہ فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ تو انچو عبادت بکا اللہ گویا کہ تو اللہ را گندگا ہے۔ انچو اللہ را عبادت بکن، گویا کہ تو گندگا ہے اللہ را۔ اگر انچو سکت، انچو تی توکا طاقت نیست تو ہمیں بسمجھ کہ اللہ ترا گندگا ہے ترا۔ اللہ تعالی ترا گندگا ہے۔ تو اے چیزا مردم وتی ہمیں عمر پیش نظر بی، سکون گوما، گوں دلجمی گوما نماز بکن، گڑا اللہ تعالی نماز قبول کن۔ واجہ اے ٹائم کہ نماز ہیں، اے چمانی تاچنے کے بدلا، اے کجا، یعنی کہ اشی چمانی رخ کجا، جی ہاں، کجا بچاری؟ وقتی کہ آ اوشتاتا، اوشتاتا گڑا وتی آئی ہما جاگہ سجدہ انت۔ اچھا۔ سجدہ میں نیمگا بچاریت، ہما جاگہ سجدہ ایرکا سجدہ۔ اور وقتی کہ رکوع سرائیں، رکوع توکائیں گڑا پاداں دیاں بچاریت۔ وقتی کہ آنو نشتا گڑا وتی کونڈاں وتی ہمدا بچاریت، خیال ہمدا بداریت اور اینگو آنگو وتی خیال مگوازینیت، اینگو آنگو متاچینیت، تاکہ اے وڑا بیتیں گڑا آئی خیالات گڑا دلجمی گوما یکیں جاگہ بنت آئی۔ اچھا، واجہ نوں باز ٹائم ما دیستے مردم کو نماز آہاں، نماز سرا کدی اے سرا اے نہ کچینی، کدی اے نیمگا کچینی، ایشی کچینگ توکا گڑا نماز توکا چی؟ جی اے سجا مکروہات توکا کاہنتے۔ مکروہات توکا کاہنتے کہ نماز توکا یعنی آئیے بالفرض انچے باز عمل ہستن کہ تو دومی مردمی بگندیتیں، آ ہمے سمجھی کہ نمازا نئیں، بلکہ انچی عملی دوری چہ مردمی دیست، انچی عملی کنگائیں، گویا کہ آ دوری سمجھی کہ نمازا نئیں، تو اشیا چہ نماز جند پرچیتے۔ ہم اشیا عمل کثیر۔ دوئیں دست یلہ ہاں، کلاہ وتی دست چش کتا، چین کنگائیں وتارا، وتارا ہمے دست نماز دست ادا بندگی، بلے دگہ جاگہ دوئیں دست چینا چین کنگا۔ تو اے وڑیں ہمے عملانی توکا آئیے گڑا نماز جند پرچیتے۔ ہاں، اگر انچیں چینی بیت، تکلیفی بیت، گڑا اے ٹیمبا یک دستے سرا وتی ہما اگر سکی چینی بیت، تکلیفی بوتے، یک دستے ہما سے سبحان اللہ اندازہ وتی ہما عملہ بکن۔ اچھا، واجہ دگہ ترا جستے کناں کہ بازیں ٹیمبیا مردمان وتی موبائل گونا، باید ایشیں کہ مردم مسجد کہ عبادت رو ساری وتی موبائل بند بکن، بلے چو کہ مردم انسان جاگے بیال بی، نو جیباں تے نماز توکا رنگ چیزی اتک، گڑا اے چون بکن اے درمیانا؟ جی، اے موبائل بہتر ہمشہ کہ تو پیسرا کہ گوشت وقتی کہ مسجد کہ شتے، مسجد وتی موبائل بند بکن، یا کہ زیادہ زیادہ اگر نہ گڑا سائلنٹ سر بکنتی۔ تو پدا بھی انسانی بے حال بو، گڑا وقتی کہ بے حال بو، گڑا نماز توکا اگر رنگ یات، گڑا یک دست چی، یک دست چی آرا، یعنی ہما بٹن آئی بند کن، یعنی آرا اے مچار کہ کئے ہیں چارگائیں، کئے ہیں فون کنگائیں، کئے ہیں فون کنگا نہیں۔ اور آئی دگہ خیال آ طرف مروتے، فوری طور پر بند بکن تو بزاں آئی موبائل ہما جو رنگ کٹ بکنتے، تاکہ آ مردم بھی سمجھی کہ کٹی کو بایدیں کہ آ بھی پہ دوبارہ میں بعض وقت یعنی کہ وہدے کہ اگر بچار تو چے بکن گڑا آئی نماز نماز پرشی، جی۔ بایدیں کہ یعنی کہ مچار تو ڈائریکٹ ہما کٹے بٹنا بجن تو کٹ بکن تو نماز جاری نماز وتی جاری بکنتے۔ ایشی اچھی آئیے نماز توکا بھی آرا انچو اثر نیتیں گڑا۔ واجہ دگہ یک اہمیں ما ترا جستے کناں کہ مئے علاقہ توکا، خاص کر وتی علاقہ توکا ما گندگا ایں کہ مئے وتی علاقہ توکا مثال پنچ شش مسجد ہستاں چو نزدیک قریب قریب ہاں۔ جی۔ نوں وہدے کہ ہما مسلمان کہ روچگیں نشتہ دبوجاں سیٹنگ کنگا یا کہ وتی دبوجاں تیاری کنگا ایں، اچانک درمیان ہمدا بانگی بی۔ جی۔ نوں ایشی اے بانگ ءَ چہ رند 10 منٹ ءَ بعد پدا بانگی، 15 منٹ ءَ بعد پدا بانگی بی۔ نوں ہمے مردم کہ روچگیں اے نوں کنفیوز ایں۔ نوں 6 و 5 ءِ توکا ایں، نزاں کجام بانگا ما بوریں۔ و سحور ہوں ہمے وڑیں۔ و بازیں ٹیمے مردم ورگا ہاں چہ بانگ بو۔ بازیں ٹیم مردم وارت، ہلاس کن، نوں بچہ دگہ بانگی بی۔ نوں اے معاملہ تا ہما مردم کہ روچگیں، اے نوں کجام بانگا بوا؟ ہرچ بس بانگ توار بی بوا یا کہ یک ٹیم بی مقرر ایں؟ جی، اے مسئلہ نبی کرم صلی اللہ علیہ وسلم فرمائنت، واجہ فرمائنت کہ ہمے بارہا کہ مردم وقتی کہ روچگ، ہما وقت روچگ وتیا افطار بکن کہ روچ غروب بیتے، روچ یعنی بکپی۔ بکپیتے۔ اچھا۔ تو اے دارمداریں روچگی پروشگے و روچگی افطار کنگے دارمدار گوں روچائیں۔ تو بچار کجام علاقہ، کجام جاگہ کہ روچ کے غروب کے بو، اچھا۔ تو آئی اگر بانگ بی بی شر، مہ بی شر۔ اچھا۔ باز وقت انچی جاگہ استے۔ نو آ چیزا کہ اودا بانگ توار نیت۔ باز انچی جاگہ کہ اودا مزے انچی دور آں۔ جی۔ مئے دوریں زامران علاقہ و دگہ کوئی علاقہ و انچی علاقہ کہ اودا بانگ جند نیش کنے تو، ہاں۔ تو اودا اشے کہ دار مدار روچگی افطار کنگے گوں روچا ہیں۔ ہاں۔ تو نو بچار روچ، نو باز وقتا لہتیں تئی ہمے گپ جست کہ باز وقتا لہتیں ساریا بانگ داں، لہتیں رندا بانگ داں۔ ہاں۔ تو نو بچار، نو ہما مردم کہ روچگیں کہ وقتی کہ دبوچ کنتے تو بچاریتے۔ تو ای باز وقت بی کہ یکی گڑیانی ہم مسئلہ بیتے۔ ہاں۔ گڑی پشت و دیم بنتے۔ آ سمجھی کہ منی ٹیم پورا ہے، ہمیں بانگ داں، جی ہاں۔ ما بانگ دنتے۔ جی ہاں۔ اور لیکن ہما کہ افطار کن آ بھی بچاریتے نا۔ ہاں۔ تو بچاری کہ روچ آیا کپتا یا نہ کپتا۔ ہاں۔ تو روچ ٹکی جو روچ گولائی ہیں، روچ گولائی کے چیر بو، ہاں۔ تو آئیے بزاں دبوج ٹیم بے۔ نو یکے 5 منٹ ءَ رند شار، یکے 2 منٹ ءَ رند شار، یکے 10 منٹ ءَ، کسی اعتبار نیست۔ اعتبار ہما صرف اور صرف روچے، ہاں۔ ہما گوں غروب بوگائیں۔ سورے اش کہ ہمیں وڑا سورے بھی جو سورے دار مدار آ بھی ہما گوں طلوع فجر آئیں۔ طلوع فجر کے بو، طلوع فجر گوشنتے، ہاں۔ کہ فجر کے ڈنا کے بو فجر۔ روچ نہ فجر کے ڈنا کے بو تو آ بزاں نو تئی سورے وقت ختم ہے۔ تی شپ ختم بو، نو صبح بزاں شروع بو۔ نو اے بھی ہما نقشہ ہستاں، ہما کہ ہما مردم زاننت اے نقشہ والا ہاں، ہما کہ ہما خاص طور پر مسجد والا ہاں ذمہ داری ہیں، ہاں۔ کہ بچاراں شری سرا کہ واقعی ہمیں مطابقہ من کہ بانگ دیگاؤں یا کہ من آہنا گوشگاؤں کہ بند کنے ہوتی سورا، تو آیا ٹیم پورا یا پورا نہیں۔ ہاں۔ تو اے بھی چارگ لوٹیتے کہ طلوع فجر بیتے، گڑا وقتی کہ پورا کہ بو، چاہے بانگ آ گوشی شر، یا کہ آواز بدن شر، اولے آواز بدن شر، مدن شر، بانگ بی بی شر، بعض وقت انچو بی کہ بلکہ سورے وقت، تنجر سور ختم نہ بوتا، بانگ بو۔ ہاں۔ اے وڑ بھی بوت کنتے، ہاں۔ سور کے وقت بوتا، وقتی کہ بانگ کے بو، سورے وقت انگا ہستے، تو ضرور نہیں کہ تو سور ختم بکا۔ بعض وقت مردم اے وڑ بھی بیتے کہ ہمیں ہما چینا چی ٹیم بے وجہ چی بانگ پس و پیش بیتے۔ بہرحال، مئے گپ خلاصہ ہمیش انت کہ گوں روچے بڈگائیں۔ ہاں۔ روچ وقتی گار کے بو، گڑا تو دبوج بکا۔ واجہ دگہ یک چیزے کہ مئے چاگرد تو عام ہے، لوگاں توک بہ بی یا کہ سنگتانی سوساٹی بہ بی یا کہ بازار کجام چے بی، بددعائی۔ برے بچا مات وتی چکا بددعائی داں، پتیں، یا کہ سنگت دومی سنگتارا، یا کہ برات گوہارا، انو بددعائی چیچو یعنی کہ اسلام توکا خراب انت تو؟ جی، بددعائی اسلام توکا شریں چیزے نہیں۔ ہاں۔ بددعائی کنگ مردماں را، یعنی بعض وقتا اے بی کہ ما چاگرد توکا وتی دیوار توکا و معاشرے توکا بچاراں، بعض وقتا کسان کسانی گپے سرا بالفرض ماتے وتی چکا را بی انت، باز بددعائی کنتے، ترا چو بباتے، آوڑ بباتے، یعنی بلا بلا آئی سرا بددعائی کنتے۔ اے سکی خرابیں چیزے۔ اور بعض وقتا کسان کسانی چیزے سرا، یک کسانی کہ کاری بالفرض شین بو، گپے آئی تبا نہ کپ، تو آرا بددعا بکن، بددعا شریں چیزے نہیں۔ تو فرمائیں کہ منا یاد ہیں کہ مئے استادی فرمائیں کہ واقعہ بیان فرمائینت کہ یک شخصیا، یک ماتے بلکہ وتی چکا را بددعائی کو۔ ہاں۔ کسان ات، کسانا بددعائی کو کہ ترا کارچے بلگا۔ ہاں۔ گڑا اے چک مزن، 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 اے ہمے حالت آتک کہ سور و سانگ آتک۔ سور بو۔ نو کہ ہمے کہ نو لوگا بپتریتے، نو لوگا، نو یعنی لوگ بروت و لوگا بروتے، آئی رخصتی و آئی لوگ ء روگ ء گیں، تو اچانک آ لوگ ء توکا چکرگا ات کہ کارچے ایر، چو پاد شترت۔ اور انچو کپت کارچ استا ای دل لگتو ہمدا وفات بو۔ کارچ لگت۔ کارچ لگت۔ یعنی فرمائی کہ بعض وقتا ہمے وڑ بی کہ یک بددعائی مردم کنتے۔ بددعائی اگرچہ فوراً قبول نہ بو، لیکن بددعائی دیرا بھی قبول بیتے۔ دیرا بھی بوت کنتے، یعنی اے بددعائی دیرا قبول بی۔ اور بعض وقت ایشی کہ مردم دگرے بددعائی بھی مزوریتے۔ دگرارا ناجائز تنگ بھی مکتے تاکہ آئی بددعائی آئی سرا ببنتے۔ اور فرمانی کہ شیخ سدیس، عبدالرحمن سدیس کہ مرچی حرمین شریفین امام ایں اور آئیے واز، آئیے تلاوت ہر جاگہ من تو گوش دارنی۔ تو آ فرمانی لکھی کہ ما یک رندے لوگا مئے ہمسایگ، ہمے اودا لوگے توکا مہمان اتکتا، ما کموکے کسان تو من شرارتی کو۔ تو منی ماتا منا بددعائی کو۔ بددعا چی کتے کہ تو براتے حرم شریف امام جوڑ باتے۔ حرم شریف امام جوڑ باتے۔ یعنی ہمیں بددعائی کو، یعنی دعا آئی دگہ بددعائی در نیت۔ ہمیں دعا درت کہ تو امام، حرم شریف امام باتے، یعنی مکہ تو امام باتے۔ تو ہمیں پدا گوشی کہ ہمیں من وتی ہم ماتے بددعائی جنک۔ آئی من آ روچا منا ماتا، یعنی شرن کہ اگر دگہ اگر دعائی بداتین منی حال چی بوتگا؟ ہر چیز بداتین قبول بوتگا۔ قبول بوتگا۔ تو منا ای دعائی کو کہ برو کہ تو حرم شریف امام باتے، مرچی من حرم شریف امام ہوں، مکہ امام، مدینہ امام۔ تو یعنی بددعائی چو قبول بیتے، نیک دعائی بھی ہمیں وڑا مات وت چکان عمرہ نیک دعائی بکنا۔ گپ گپ پہ توکا آہنا بد دعائی، خراب، بد مگوشنتے۔ آہنا گوں شائستیں گپے گوں ما استعمال بکننتے۔ کسان کسان چیز تو نہ شتگ کہ آئی سر بد دعائی بکن، تر چو باتے، آوڑ باتے۔ یعنی باز باز، یعنی ما انچی بد دعائی کہ ما ذکر کتش نہ کئی۔ انچو مات، انچو مات، انچو ذکر کننتے، انچو وتی چکانا بد دعائی دینتے۔ تو اگرچہ فوری طور پر قبول نہ بیتے۔ یعنی بعض وقت اے بھی، یعنی ماتے دعا رد نہ بیتے۔ ماتے دعا رد نہ بیتے۔ اور یک کشے کہ مظلوم ہے، بد دعائی رد نہ بیتے۔ تو اے کہ کجام کہ دعا کہ کن، دعا قبول بیتے۔ تو لہذا مات گڑا یا کہ پت بیتے، وتی چکانا اے وڑیں دعا، اے وڑیں بد دعائی مکن کہ آئی نقصان سبب بیتے۔ عمرہ ما وتی مات وتی چکانا، پت وتی چکانا نیک دعائی بکنتے، شریں گپ استعمال بکنتے۔ چاہے ذریعہ چی آئی ہما چک، ہما آئی دعاہانی نیک دعائی ثمرہ جوڑ بیتے۔ واجہ تئی لک منت وار کہ تو وتی قیمتی وہدا چہ مارا وہد دات و مئے گلیں چاروکانا و مارا سرپدی دات۔ من امید ایں کہ مئے گلیں چاروک ایشانی سرا عمل کناں۔ باقی گڈ سرا تو مئے ہمے چاروکانا، مسلمانانا، مات و گہارانا چی پیغام دیگ لوٹے؟ منی پیغام اور مئے واز و نصیحت، یعنی خلاصہ یکی گپانی سجن خلاصہ ہمیش کہ رمضان مبارک ماہ ایں۔ ہمے وڑا ما شما وتی روچگانی حفاظتا بکنن۔ روچگانی حفاظتا بکناں، گوں بہترین اندازہ روچگاں وتی بدارن۔ اور ہمے وڑا من تو وتی چم، زبان، گوش سجین حفاظتا بکنن۔ اور بد کلامی چی پرہیز بکنن۔ اور بدگوئی اور زا و بدا چی بھی پرہیز بکنن۔ حتیٰ کہ فرمانی کہ واجہ فرمائے کہ یکے ترا بد گوشی تو آرا جواب تک کہ بھی مدے۔ روچگی حالت تو روچگی حالت آرا جواب بھی مدے۔ آ ہمیں بگوش کہ من روچگ ہوں۔ ای حد تک کہ تو کتی کہ جواب کہ واجہ فرمائے جواب مدے تو ظاہر ہے کہ گڑا بد دیگ و بد گوشگ و پدا دژنام دیگ گڑا بلاہیں خرابی۔ تو ہمیں وڑا یکی ایش انت کہ ما شما انو رمضان مبارک ماہ گمخواری ماہ ایں۔ ما شما وتی جو چاگرد ایں، مئے شمئے معاشرہ ایں، مئے شمئے شہر ایں، من تو بچاراں کہ کجام جاگہا یک غریب استے اور کجام فیملی و کجام خاندان توکا کمزوریں مردم استے۔ وقتی کہ تو طاقت دارے، اللہ تعالیٰ ترا گنجائش داتا، تو وتی ہمے گنجائش نو استعمال بکن، وتی مال تعاون ذریعہ چی آہانا تعاون بدے۔ انچیں مردم استے کہ آران لوگ بالفرض گنجائش نہیں کہ لوگ بہ بند، آہانا لوگ بند بدے۔ اور انچیں مردم ہستیں کہ آہانا دگہ گد و پچے ضرورت ہیں، آہانی چکان گد و پچے ضرورت ہیں، تو آہانا گد و پچ آہانی چکانی واسطہ راشن ضرورت ہیں۔ خاص طور پر اے ماہ راشن مردمان ضرورت ہیں کہ مہنگائی دور ہیں، ہرچ نیمگا برو مردم وسا چی ڈن ہیں، سودائی و چیزیں زورگ، تو اے ٹیم با تو آئی گوں تعاون بکن۔ اور آہانا پیسہ کجام چیز ذریعہ چہ وتی زکاتانی ذریعہ آہانا بدے کہ تاکہ برو آ وتی راشن پہ وتا بیاری، پہ وتا وتی دبوج سامانی پہ وتا بیاریتے۔ تو ہمے وڑا کجام مردم کہ بیمار ہیں تو ہما مردم کہ طاقت نیست کہ وتی بیماری علاج کت بکنتے، تو گڑا آئی انچیں آرا میں آئی گنجائش تو کہ اللہ تعالیٰ تا داتا تو آرا علاج آئی بکنائیں، آئی میں دارو درمان آئی واسطہ میں ذریعہ پیدا بکن کہ تاکہ آئی بیماری اللہ تعالیٰ چاہے چرتے ذریعہ چی آئی بیماری بھی ببارتیں اور تاکہ آئی گنجائش پیدا بھی برو ڈاکٹر کرا کہ وتی علاج چیزے بکنتے۔ تو یعنی اے مختصر مئے شمئے چاگرد توکا کہ ما وت ہم ہمے وڑا مسلمان بباں اور صرف اے نہ کہ من تو وت پوشاں اور دگرا یلہ بدے، نہ، انچو کہ وت من تو پوشاں، وت من تو وراں اور ہمے وڑا وتی ہمسایگے خیالداری بکناں، وتی شہرے خیالداری بکناں، وتی ارد و گرد ہرچی کہ ہستا آہانی بھی خیالداری بکناں۔ یکی ایش کہ وتی براتانی خاص طور پر ہما برات، برات جو اصل ہما مردم سگی برات ہیں، ہما جندے برات ہیں، پیسر پیسر وتی جندے برات اور پدا وتی جندے گہار۔ نو اے ساری جو قرابت، جو رشتہ داریاں، اشانی زیادہ خیالداری کنگ لوٹیت اور پدا وتی ہمسایگانی اور پدا وتی نو شہر و ڈیہہ و علاقہ میں ہر جاگہ کہ، کویاں جاگہ کہ تو وتی ذریعہ چی کرا تعاون کت کنے تو آہانا تعاون بکن۔ اور اے میں مسلمانانی شرف و شانی کہ ما شما مسلمان یک و دومی تعاون کناں، گڑا میں شما مسلمانی ڈنا بی، میں شما زانگ بی کہ ما شما مسلمان نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم امتی نے، نبی صلی اللہ علیہ وسلم ہر گپا من تو لبیک بگوشنے، ہر گپے توکا، ہر گپے کہ واجہ حکما، آ گپا من تو پورا بزورنے۔ دعا کہ اللہ تعالیٰ مار شمارا اشن عمل کے توفیق نصیب کنت۔ شرمند چاروکاں، مرچی واجہ شما گپ گوش داشتاں ہمسایگانی بابتا، دروگے بابتا اور روچگانی بابتا۔ من امید ہیں کہ شما اشان سرا عمل کنے۔ و مئے پروگرام ءَ الم سرچ بکنے، مئے پروگرام رحمت غلام یوٹیوب ءِ سرا ایں، آئی ءَ سرچ بکنے، سبسکرائب بکنے، سبسکرائب انچو کہ شما اسکرین دیما پیداک ایں۔ شما سبسکرائب کنے مئے پروگرام ءَ، ما ہمیچو سرپد بیں کہ مئے پروگرام چارگ بوگ ءَ، مئے پروگرام کہ چارگ باں، مئے دلبڈی ودان بی، مئے دلبڈی ودان کہ بی، ما شتریں پروگرام شمئے دیما کاریں و شمارا پیش داریں۔ ہر کجائے سلامت باتے، انشاءاللہ دگہ یک مراگشے گونا شمئے دیما کائیں۔ اللہ ءِ میارے۔